عليكم، انا اسمي اسراء ابراهيم. هنبدا نشرح مع بعض ان شاء الله محاضره البليدنج ان ايرلي بريجنانسي اندر سوبرفيجن اوف دكتور سعاد عبد السلام رمضان بروفيسور اند تشيرمان اوف اوبستاتريك اند وومنز هيلث نيرسينج فاكولتي اوف نيرسينج بنها يونيفرسيتي بريبير دبي اسراء ابراهيم عبد ربه 2020. اول حاجه هنبدا بيها الاوبجكت. ايه هي جنرال اوبجكتيف؟ بيقول لي at the end of this lecture the postgraduate student will able to upgrade their knowledge about bleeding in early pregnancy. بعد كده ال specific objective define bleeding in early pregnancy differentiate between the spotting and the bleeding identify the incidence of bleeding during early pregnancy mention causes of bleeding in early pregnancy define the abortion and the type of abortion differentiate between the types of abortion identify treatment and nursing care for women with abortion. define vascular mole and the type of vascular mole enumerate signs and symptoms of vascular mole mention the complication of vascular mole identify treatment and nursing care for women with the vascular mole define the ectopic pregnancy identify the causes of ectopic pregnancy enumerate signs and symptoms of ectopic pregnancy mention the sites of ectopic pregnancy identify treatment and nursing care for women with ectopic pregnancy apply nursing care for women with bleeding in early pregnancy. بعد كده الاوتلاين، في عندنا introduction definition of bleeding in early pregnancy the difference between the spotting and the bleeding the incidence of bleeding during the early pregnancy the causes of bleeding in early pregnancy definition of abortion and the type of abortion. Differentiate between types of abortion, treatment and nursing care for women with abortion, definition of the vascular mole and the type of the vascular mole, sign and symptoms of vascular mole, complication of vascular mole, treatment and nursing care for women with vascular mole, definition of ectopic pregnancy, causes of ectopic pregnancy, signs and symptoms of ectopic pregnancy, sites of ectopic pregnancy, treatment and nursing care for women with ectopic pregnancy. اول حاجه طبعا عارفين ان الفاجينال بليدنج ده حاجه بتحصل في اول 3 شهور. بليدنج الايرلي بريجنانسي يعني ان هو بيحصل في اول في الفيرست ترايمستر اللي هو في اول 3 شهور. ده عاده بيحصل كتير لسيدات كتير، بيكون اصلا اساسا يعني بيكون في معظمه متعلق بالمزر، ولكن ان هو لما يحصل اللي هو البليدنج ده في الفيرست ترايمستر بينبه لي او بيشير ان في حاجه او في مشكله خطيره هتحصل. معظم السيدات بتبقى عايزه انها تنهي الحمل بتاعها ان هو ما يكونش فيه كومبليكيشن وانها تعمل ديليفر هيلثي بيبي. يبقى في الانترودكشن الفاجينال بليدنج ديورنج ذا فيرست 3 مانثس اوف البريجنانسي از ريلاتيفلي كومن اند يوزوالي از ا كوز اوف كونسيرن فور ذا مذر واير اللي بليدنج مي انديكيت ذا بريزنس اوف ا سيريس بروبلم موست وومن جو اون تو هاف uncomplicated pregnancy and ultimately deliver a healthy baby. ايه هو الديفينيشن؟ الديفينيشن اللي بقى هو عباره عن bleeding from the vagina during the first trimester due to ايه؟ بيكون سببه ايه؟ بيكون سببه لاما abortion لاما vascular mole لاما ectopic pregnancy. يبقى الديفينيشن هو bleeding from the vagina during the first trimester due to abortion vascular mole or ectopic pregnancy. بعد كده هنعرف ايه هو الديفرنس بين الليزبوتنج والبليد. الليزبوتنج يعني شويه في ان هو في شويه دم قليلين نزلوا ولكن ما قدروش ان هم يغطوا اللي هو الملابس الداخليه بتاعه الومن. اما البليدنج بقى بيبقى عباره عن ان هو كميه دم
كتيره حصلت وايه وغرقت اللي هي الايه الاندر بتاعها. يبقى اللي هو الديفرنس بين السبوتنج والبليدنج، السبوتنج is when a few drops of blood every now and then on your underwear it is not enough to cover a panty liner. اما البليدنج it is a heavier flow of blood. With bleeding a woman will need a liner or bed to keep the blood from soaking the clothes. ان هو بيبقى فيه كمية دم كبيرة نزلت، ان الومن او السيدات بتبقى محتاجة اللي هو البات او حفاضة انها تلبسها عشان خاطر ايه اللي هو الدم دوت هيغرق الهدوم بتاعتها. ايه هو الـ incidence of bleeding during early pregnancy؟ قال لي ان البليدنج اللي هو معدل حدوث اللي هو البليدنج ده في اول 3 شهور. قال لي البليدنج in the first trimester happens to about بيحصل من حوالي من 15 لـ25% من البريجنانت وومن. ايه causes of bleeding in early pregnancy؟ the major cause that lead to heavy bleeding are 3 اسباب بتؤدي للبليدنج، اللي هم ايه اللي هم الابورشن، المولر بريجنانسي او الفاسكولار مول، الاكتوبيك بريجنانسي. ايه هو الابورشن؟ الابورشن ده بيقول لي ان هو خلاص اللي هو الاجهاض، ان هو خلاص الست انهت الحمل بتاعها او ما بقاش فيه حمل اصلا، وكل اللي هي الحمل اللي هو محتويات الحمل خرجت خارج الرحم. يبقى الابورشن is the ending of a pregnancy by removal or expulsion of an embryo or fetus before it can survive outside the uterus. ايه هو الايتيولوجي؟ الايتيولوجي بتاعه عندنا حاجتين، بسبب الفيتا عندنا فيتال كوز وماتيرنال كوز، اسباب بتتعلق بالفيتال. ايه هي الاسباب اللي بتتعلق بالفيتال؟ يعني مثلا ممكن الفيتال ده يكون عنده انيميا، ان هي الار اتش انكومباتيبلتي، ان هو نتيجه لعدم توافق او اللي هو الار اتش بيحصل ايه الابورشن، او الكروموزومال ابنورماليتيز اللي هو اللي بيحصل ايه كونجينيتال انوميز، دي حاجات ممكن تؤدي الى ابورشن. يبقى الايثولوجي فيتال كوزز، اول حاجه الفيتال انيميا، الار اتش انكومباتيبلتي، او كروموزومال ابنورماليتيز. اما بالنسبه للماتيرنال كوزيس، اول حاجه عندنا الام دي عندها مثلا عندها ميديكال ديزيز زي ايه، زي الدايابيتس، زي الهايبرتنشن، زي الكرونيك نيفرايتس، او عندها اندوكراين ديفكت زي الهايبوثايرويديزم، عندها نقص الافرازات اللي هي الايه الغده الدرقيه، الانفايرمنتال اكسبوجر زي انها ان الست دي بتعمل سموكينج او الكحول كونسيومنج اللي هي بتاخد كحول او دراج سايتوتوكسيك دراج، التروما لما حصل لها يعني مثلا ايه اللي هو حادثه، او انها حد خبطها في بطنها جامد او وقعت على بطنها. يبقى التروما عندنا ابدومينال تروما اور ابدومينال كيك. عندنا تايبز اوف ابورشن، عندنا 7 انواع من الابورشن، اللي هو ايه اللي هو سيريتن، اول حاجه عندنا سيريتن ذا ابورشن، انفيتابل ابورشن، الكومبليت ابورشن، الكومبليت ابورشن، المس ذا ابورشن، الهابيتوال ابورشن، السيبتيك ابورشن. هنبدا نعرف كل نوع مع بعض. اول حاجه اللي هو ايه سيريتن ذا ابورشن، اول حاجه بيقول ان هو بيبقى فيه مينيمال كوريد فيدوال سيبريشن، يبقى بيبقى فيه انفصال بسيط في اللي هي في الايه في بيحصل في بتانت الرحم. مين سمبتوم اند ساينز ار، البليدنج بيبقى مايلد او سبوتنج، البين بيبقى مايلد اور ابسنت اند نوت ريجاردنج تو ذا باب، البي في لما اجي اعمل لها بي في السيرفايكال انترنال اوس بتكون كلوز. اما الانفيتابل ابورشن اللي هو خلاص بقى هو اجهاد حتمي، يعني خلاص الست دي هتجهد او انها يبقى يحصل لها ابورشن، يعني هيحصل ليه بسبب بقى ان الفيتال البيبي بتاعها خلاص ضاي وخلاص ان هو هيخرج بره الرحم، فبينفصل يعني عن بطانه الرحم. يبقى الانفيتابل ابورشن بتبقى نتيجه الفيتال ديس اوكر ويز اكستنسيف كوريود سيتوال سيبريشن، بيبقى خلاص حصل انفصال في بطانه الرحم. ايه هي المين سيمتومز اند ساينز ار، البليدنج طبعا خلاص هي هنقول انها حصل بتنزف بالفعل، يبقى البليدنج هيكون سيفير، سام تايمز بلاد كلوتس اند ليد تو هيموراجيك شوك، البين بيكون سيفير، كولكي ان ذا لور ابدومين راديتنج تو ذا باك وبيسمع في الظهر، البي في سيرفيكال انترنال اوس طبعا هيكون ايه هيكون اوبنت.
اما الانكمبليت ابورشن بيقول لي ان فيه بيبقى فيه باست هيستوري اوف انفيتابل ابورشن، بارت اوف ذا اوفم از اكسبيلد، ذا امبروي از اكسبيلد، اند ذا بلاسينتا از ريتيند كومبليتلي اور بارتلي. يبقى انكمبليت ابورشن الست دي فعلا حصل لها ابورشن، بس بيبقى جزء خرج وجزء لا، يعني مثلا بيبقى مثلا جزء من الاوفم او البيبي مثلا اكسبيلد خرج بره، ولكن البلاسينتا بتفضل ايه موجوده جوه جزء منها او كلها. الانكمبليت ابورشن ايه هي السيمبتومز والساينز اللي بتبقى موجودة عندنا؟ البليدنج طبعا هيكون سيفير وكونتينوس، اللي هو البين هيكون سيفير برضو وكوليكي برضو بيسمع في الظهر، البري في سيرفيكال انترنال اس بتكون اوبند اند ريتند برودكتس مي بي فيلت ثروت. بعد كده كومبليت ابورشن خلاص بقى، هو حصل ابورشن وخلاص، ف يعني خلاص ان الست دي حصل لها ابورشن، يعني ما بقاش اصلا في حاجه في الرحم وما بقاش في اي حاجه، يبقى كل المحتويات بتاعه الرحم all products of conception are exhibited to outside. ايه هي symptoms والساين؟ طبعا البليدنج خلاص، هي خلاص ابورشن خلاص، يبقى كده البليدنج خلاص absent or slight، ممكن يكون في الاخر كده. البين بيكون absent خلاص، هي ابورشن ما بقاش في بين. البي في cervical internal os بتكون closed. المس ده ابورشن، المس ده ابورشن بقى ده بيبقى ايه؟ بيبقى البيبي مات جوه اللي هو الرحم، ولكن ما بيبقاش ان هو لسه الرحم بدأ ان هو يعمل كونتراكشن عشان يخرج المحتويات بتاعته. يبقى الميس ده ابورشن ديس اوف ذا اوفن اور فيتس انسايد ذا يوترس ويز فيلر اوف اكسبانشن، ما حصلش لسه الرحم ان هو ايه يخرج المحتويات بتاعته. وده بيبقى اللي هو ايه يعني مش بيحصل بعد كده، ممكن يؤدي اللي هو الايه للسيبتك ابورشن، او اللي هو ايه اللي هو هي الساينز والسيمبتومز اللي بتبقى موجوده. طبعا البليدنج بيكون ابسنت، ممكن يكون بيخرج افرازات بس بني كده، بطني بي براونش فاجينال ديسشارج. البين بيكون بي برضو ابسنت لحد ما يحصل اكسبالشن للبيبي. البي في سيرفيكال انترنال اوس بتكون كلوز لحد برضو ما يحصل ايه اكسبالشن للبيبي. الهابيت والابورشن اللي هي طبعا ان الست معتاده انها على طول ايه كل ما تحمل تجهض، كل ما تحمل تجهض، يبقى 3 or more successive spontaneous abortion. اذا مين سمبتومز اند ساين اور اللي بيبقى اي سمبتومز اوف ابورشن از ابدومن، هو اللي بيبقى فيه كوليك، ابدومن الكوليك والجينال بليد والسيرفيكال. السيرفيكس بتكون شورت سيرفيكس او سيرفيكال تيرز. السيبتك ابورشن اللي هو بيبقى any types of abortion which is complicated by infection of uterine contact، يعني خلاص هو حصل infection من المحتويات بتاعت اللي هو ايه اليوترس، يعني مثلا ممكن يكون البيبي ده جوه زي ما احنا قلنا في المسد abortion، وبعد كده ان هو يعمل infection للام دي. هي المين سومتومز اند ساينز ار جنرال، عندنا فيفر، عندها انوركسيا، انكسايتي، هيديك، هايبوتنشن، انكريز تمبريتشر اند انكريز الريسبيريشن. لوكال بيبقى طبعا الاوفنسيف فاجينال ديسشارج، بتبقى الريحه بتاعته وحشه، ما بيعمل بيبي بالجلافز بيبقى بيطلع لي فيه باص. اليوترس وبيكون تندر. هو الميديكال تريتمنت اوف ابورشن، اول حاجه انا بس اخليها تستخدم انتي بايوتيك از ذا تايم اوف سيرجيكال ابورشن، ريدوس ذا بوست بروسيجر ريسك اوف انفيكشن، مانوال اور الكتريك فيكم اسبيريشن فور بريجنانسيز اوف جيستيشنال ايج من حد 12 ل 14 اسبوع، دايليشن اند كارتج دي اند سي از ان ابسولوت ميثود اوف سيرجيكال ابورشن. بعد كده تاني تايبس من انواع الابورشن اللي هو الفيزيكال هرمون. هو الفيزيكال هرمون اللي هو الحمل العنقودي، اللي هو ايه بيبقى على هيئه عنقود العنب، يعني برضو بنسميه ايه also called gestational trophoblast. بيقول لي انها ايه دوت بيكون حاله نادره قوي انها تحصل، وبيبقى ده بيحصل نتيجة ايه؟ بيحصل برضو نتيجة ان بيبقى فيه ان هو تو سبيرم بيروحوا على الاوفم، اللي هو اتنين حيوان يروحوا على الاوفم ويعملوا لها ايه اللي هو فيرتلايزيشن. يبقى الفاسكولار مور اولسو كولد جيستيشنال تروفو بلاستيك ديزيز، this is a very rare condition in which abnormal tissue growth inside the uterus instead of the baby. In real cases the tissue is cancerous and can spread to other part of the body، ان هي بتبقى ايه حامل، هو زي ما نقول حامل في بلاسنتا.
مبقاش حامل في بيبي. ايه هو ال types of vascular mole؟ عندنا complete mole و partial mole. ال complete mole ده بيقول لي there is where a baby never develop but the placenta implants and grow many small cysts like sacs filled with fluid. يبقى اللي هو بيبقى ما بيبقاش اصلا في بيبي، ولكن البلاسينتا بتتزرع جوه وبتبقى عامله شكل الكيس كده وبيبقى مليان بفلويد. اما البارشال مول ممكن يكون زير از وير ا بيبي ستارتس تو ديفلوب بات از انيبل تو سرفايف، يعني ممكن يكون هو في بيبي اتكون بس مش هيقدر ان هو يكمل. بيجين اوفن بينج ابسوربد انتو ذا فيزل ذات كونتينو تو مالتيبل. ايه هي signs and symptoms بتاعت الفاسكولار مول؟ اول حاجة irregular vaginal bleeding, prone discharge, sudden abdominal pain, there will be nausea and vomiting. Symptoms of preeclampsia, headache, blurred vision. Signs of preeclampsia, hypertension والأوديما. Signs of shock, low blood pressure, rapid and weak pulse. هي الكومبليكيشن اللي ممكن تحصل، ممكن يحصل بروفيريشن بروفيريتن جمول، بليدنج ديو تو سيبريشن اوف الفيزلز اور بروفيريشن، سيبسيس، ابدومينال هيستيروكتومي، مالجنانسي اللي هو كروكو كارسينوما. ايه هو الميديكال تريتمنت اوف الفاسكولار مول؟ ساكشن كارتج is the preferred methods of evacuation regardless of uterine size in patient who desire to prevent infertility. Oxytocin agent and prostaglandin analgesics used only after uterine evacuation when there is significant hemorrhage. بعد كده عندنا تالت حاجة من أسباب الويليدنج اللي هو الإكتوبوك بريجنانسي. ايه هو الاكتوبك بريجنانسي؟ اللي هو الحمل اللي بيحصل خارج الرحم. يبقى ان اكتوبك بريجنانسي اوكر وين ذا فيرتلايزد ايج امبلانتس او سايد اوف ذا يوترس وير ذا بلاد سبلاي از ان ادوكيت تو سستين ذا جروث اوف نورمال بريجنانسي. ايه هي الكوزس اوف اكتوبك بريجنانسي؟ عندنا كوزس اوف ذا اوفم، بيبقى فيه عندنا ابنورمال رابيد ديفلوبمنت اوف التروفوبلاست، over development of fertilized ovum with migration of fertilized ovum to other site causes في التيوب. اما يكون في narrowing of the tube congenital، narrowing of the tube بيكون بقى نتيجة اما حاجة دي بتكون congenital اما inflammatory اما traumatic اما tumor. congenital زي tubal hypoplasia، inflammatory chronic salpingitis، traumatic after tubal surgery tumor of fallopian tube or pressure from outside. ايه هي ال area of ectopic endometrium in tube؟ بيحصل في الاندوميتروزس. هي sign and symptoms، اول حاجة بيكون فيها امونوريا زي اعراض الحمل العادية اللي هي امونوريا، breast tenderness، nausea، vomiting، frequent urination، vaginal sputting or bleeding، dizziness or fainting، low blood pressure caused by blood loss، sharp. دي الحاجة الوحيدة بقى اللي بتميز للاكتوبك بريجنانسي، هو sharp and stabbing pain ذات may come and go and vary in intensity. The pain may be in the pelvis, abdomen or even the shoulder and neck. هو types of ectopic pregnancy او sites. عندنا اول حاجة عندنا بيحصل extrauterine ectopic pregnancy و uterine ectopic pregnancy. extrauterine هو خارج الرحم زي tubal ovarine. tubal ده بيبقى هو الشائع بيحصل من 90 لـ95%. الأوفراين بيبقى رير بيحصل في 1%. الأبدومينال بيبقى رير دلوقتي ما بقاش يحصل، هو بيحصل في 1 لـ2%. اليوتراين بيبقى انترستيشيال، لإما في السيرفايكال لإما في السيزيريان سكير لإما هيتروتروفيك بريجنانسي. هو التريتمنت في الاكتوبك بريجنانسي عندنا ميديكال تريتمنت دوزنج اوف الدراجز اف سايز اوف البريجنانسي سمول، سيرجيكال تريتمنت مي اذر بي ان اوبن لابروتومي اور لابروسكوبيك اف سايز اوف البريجنانسي. هو النيرسنج مانجمنت فور بليدنج ان ايرلي بريجنانسي، اول حاجه ان انا ببدا اخد هيستوري ان الست دي. It is important to assess the likely gestational age of the pregnancy, the amount of blood loss, degree and the duration of bleeding, is the pain later or central, history of trauma. باخد برضو الهيستوري بتاع الاوبستاتريك اند فيرتيليتي هيستوري او البليدنج اللي ممكن يحصل لها او الانفكشن اللي حصلت لها قبل كده او بريفيوس ميسكارج هيستوري، يعني ممكن يكون حصل لها حمله قبل كده وما كملش، اند اني اسوسييتد بين سومتومز. اسك البيشنت اف شي هاد هيستوري اوف تينيكوب،
chest pain and shortness of breath may point to anemia from significant blood loss and shoulder pain may be associated with intra-abdominal bleeding. برضو بسأل الومن أبان current use of intrauterine device اللي هي الوسيلة اللي هي بتستخدمها or mini vill اللي هو الانتراوترين ديفايس اللي هو اللولب يعني او اللي هو الحبوب بسط بلفك انفكشن or sexually transmitted disease infection or tubal surgery previous October pregnancy. بعد كده نرسم diagnosis هو بيبقى طبعا في الست ديت بتبقى مبقاش مرتاحة بيبقى في بين يبقى alter the incomfort او acute pain بيكون نتيجة ايه بقى بيحصل نتيجة للمسل contraction and tissue trauma evidence by verbalization of pain and destruction behavior يعني انها بيبقى مصحوب انها بتتكلم بتقول انها تعبانة فيها حاجة بتوجع and destruction ايه behavior هو الانترفنشن اللي انا هعملها اول حاجه ان انا هعمل هشوف طبعا بالنسبه للبين يبقى هشوف احدد المكان بتاعه هحدد الديوريشن بتاعته هحدد النوع بتاعه بيجي ازاي السيفيريتي بتاعته يبقى مونيتور الناتشرال سيفيريتي واللوكيشن اند الديوريشن في البين. بعد كده تاني حاجه ان انا هشوف اليوترين كونتراكشن ده بيجي لها كل قد ايه يبقى اسيس فور اليوترين كونتراكشن ريترو بلاسينتال هيموريدج اور ابدومينال تندرنس اسس الكليانت في سايكولوجيكال ستريس اند ايموشنال ريسبونس تو ان ايفنت بشوف برضو اللي هو الحاله النفسيه بتاعتها طبعا هي اجازتها هتبقى حالتها النفسيه مش كويسه فانا بحاول ان انا احسن لها الايه الحاله النفسيه دي ادوكيت الكليانت اباوت ذا كونديشن اند تريتمنت اعرفها ازاي انها تعمل ايه انكارج الاكسبريشن اوف كونسرن of concerns provide a quiet environment and this and diversional activity instruct the client in relaxation methods such as mediation guided guided imagery and sleep breathing اديها برضو النكروتكس or sedative as prescribed prepare for surgical procedure administer pre-operative medication if indicated بعد كده بيكون عندها طبعا هي يبقى الست بيحصل لها ابورشن يبقى في دم بينزل يبقى في سوائل بيحصل تنزل بتفتقد منها يبقى يكون عندها ايه ديفيشنت فوليوم فلويد فوليوم ريليتد تو نتيجه الايه الاكسسيف فاسكولار لوس اند ايفيدنس باي ديكريز البالس بريشر والهايبوتنشن وديكريز الفينس فيلنج. هو الانترفنشن اللي انا هعمله اول حاجه انا بعمل اسيس الكلينت هيستوري بلاد لوس الاماونت بتاعه البلاد اللي هي بتنزفها دي الديوريشن المده بتاعتها الكاركترستيك والبريزنس اوف كلاود انستراكت الباد كاونت ويت باد اندر باد يعني انها ايه تعد عدد الحفاضات اللي هي بتستخدمها في اليوم وتوزن البادز دي مونيتور اليوترين اكتيفيتي والفيتال ستاتس اند اللي هو الايه الابدومينال تندرنس اسكليت البريز ساوند مونيتور الفيتال ساينز الكابيلاري فايل والكلر اوف المسل ميمبرين والسكن ريكورد الانتيك والاوت بوت اوبتين الاورلي يورين سامبل بوزيشن كلينت ابروبريتلي ايذر سوفاين ويز هيب ليفيتد اور اني سيمي فاولر بوزيشن فور بلسنتا بريف منتين الكليانت قلنا استريكت البيد ريست يعني استريكت الكليانت تو افويد البال سالفا مانوفر اور سيكشوال انتركورس سيف الاكسبيلتي تيشو اور برودكت اوف كونسبشن مونيتور لابوراتوري ريبورت ساتش از السي بي سي والتايب والار اتش والفيبرونجين ليفل والبريتليت كاونت الاي بي تي تي والبي تي عند الاتش سي جي ليفل ادمنستر اي في سوليوشن والبلازما اكسباندر هول بلاد اور باكس سيلز ايز انديكيتد طبعا هيبقى عندها تالت حاجه اللي هو الفير اند انكزايتي ريليتد تو سيريت اوف ذس تو هير اور هير بيبي از ايفن سرفايفر بالايزيشن اوف سبيسيفيك كونسيرن اند انكريز تنشن طبعا هيبقى انها قلقانه وخوف لما ان هي ممكن تنزف يبقى ممكن انها تخش في كومبليكيشن ويحصل لها داي وبرده بتبقى قلقانه من هو ان البيبي بتاعها ايه داي هي الانترفنشن اللي انا هعملها بيبقى بشرح لها اكسبلينت سيتويشن اند اندرستاندينج اوف ذا سيتويشن ويز وومن اند هير هازباند ديترمين ريليجيوس كلتشر براكتس مونيتور ذا وومن ذا او الكابس فيربال اند نون فيربال ريسبونس ليسن اند اكتف ليسن تو وومن كونسيرن سيبلينا البروسيجر اند واتس ان بوتوم زمين بروفايد انفورميشن ان فيربال اند ريتن فورم اند ميك اوبورتونيتي فور دومنت تاسك كويشن انسر كويشن اندستري انفولف الومن ان بلاينج اند بارتيسيبيتنج ان كير از ماتش از بوسيبل
contact clergy with spiritual advisor is appropriate. برضو ان هو ممكن يحصل لها high risk for maternal injury related to abnormal blood profile and tissue hypoxia. هي ال intervention اللي انا هعملها اول حاجة observe the unstand amount of blood loss واشوف السين والسيمتومز بتاعت الشوك, assess for signs of bleeding for جام مكوزة من برين or IV set. بعد كده بعمل monitor the intake وال output وobserve the urine specific gravity, بلاحظ برضو التمبريتشر والوايت بلاد سيل كاونت والاودر اند الكلر اوف الفاجينال ديسشارج, بروفايد انفورميشن اباوت ريسكس اوف ريسيفنج البلاد برودكت, مونيتور الكوجيليشن ستادس زي الاي بي بي الاي بي تي تي والبلاتلت كاونت والفيبرينوجين ليفل, ادمنستر انتيبيوتيك بارتينالي تريت الاندرلاينج بروبلم سيرجري فور ابرابشو بلاسينتا اور اوبتيك بريننسي بدرست ات هوم فور بلاسينتا بريفل. بعد كده يا جماعة الريفرنس, بعد كده سانكيو.